وزير اعظم جي تقرير ٻڌائي؟ نه ڪونه ٻڌم، ڇا چئين؟ توهان ڪجهه ڪونه ٻڌو؟ هاء هاء، ههڙي هٽي سي، ههڙي هٽي سي. اسان پنهنجا ووٽ ڏئي حق ادا ڪيوسين، اسان کي ان ڏينهن جو انتظار هو. اها ئي ڏينهن اسان کي ڏسڻ. ڇا ٿيو هيڏي ڀائو اسان هيڏي؟ پنهنجا حق ادا ڪيوسين. ڇا ٿيو ڇا؟ اڙي حق ته اسان ادا ڪيو هتي ويٺا آهيون بغير لائيٽ جي. چاچا ٽي وي ڏٺئي؟ نه ڪونه ڏٺم. وزير اعظم جي تقرير ڪونه ٻڌئي؟ ڪونه ٻڌم. چاچا تون ته ڪجهه ڪونه ٻڌو. ها ڇا چئين؟ ها اڙي هيڏي هي هي گلولا هي هي گلولا. واه سلام منهنجو وزير اعظم. توکي ڪونه ڏيندس. سلام سلام منهنجو وزير اعظم کي. واه اقوام متحده ۾ سين تقرير ڪئي وزير اعظم سڀني جو ڳاٽو فخر کان مٿي ٿي ويو. ڇا چئين سستائي ڪجهه ٿي آ؟ پيٽرول ڪريو آ؟ اٽو سستو ٿيو آ؟ اهڙي تقرير ڪئين توکي ڇا ٻڌايان انگريزن جو وات پاڻي. ڇا چئين آخر چئين ڇا؟ ڇا چئين؟ بابا توکي ڇا ٻڌايان سچي پڇين مسلمان سڀئي فخر سان سينو هيئن پيا ڪري هلن. واه واه. آخر چئين ڇا؟ ڇا چئين ڪجهه سستائي ڪئين؟ ڪجهه پيٽرول بيٽرول ڪيرائين؟ ڊالر ڪريو؟ ڳالهه ٻڌ. ڊالر ڪريو ڪجهه ڊالر هيٺ ٿيو؟ منهنجي وزير اعظم کي سلام. ٻڌ. ها. خبر ڪانهي ترجمو اچي پيو آهستي آهستي. جيئن ترجمو ايندو پوء مان توکي ٻڌائيندس. سلام منهنجي وزير اعظم کي. چئين ڇا آخر هيڏي چئين ڇا آخر سستائي ٿي ڊالر ڪريو ڊالر ڪريو هيٺ. ترجمو اچي پيو ترجمو آهستي آهستي ايندو مان توکي آهستي آهستي ٻڌائيندس. پيٽرول ڪريو نه وزير اعظم توکي پيٽرول سلام. ڪريو هيڏي هيڏي. تنهنجي منهن ۾ ٻه منهنجي منهن ۾.